منچو، تو وتی فجر ءِ نماز وانتا؟ انا ابا، من دیر ءَ پاد اتکگاں۔ منچو، رمضان شت، تئی نماز اوں شت۔ بچہ بیا، کوڑ صاف کن۔ ہاں، تو چی چارگا منڈیا منڈیا؟ بیا دا تو کا۔ واجہ نمستے۔ بیا۔ تو چی واسطہ لیٹ ئے؟ واجہ من لیٹ پاد اتکگاں۔ چی واسطہ لیٹ پاد اتکئے؟ منا ابا پاد نہ کتگ۔ تئی پت کجا ایں؟ ابا نزانی، ابا وابا پاد کئیت گار بی۔ تو بلکہ لیٹ واپس کائے؟ انا۔ گڑا مرچی کے بعد اے وڑ تو کنا، ترا من اسکول جندا کشی۔ شر برو بننے۔ شر کاپی گوش دارے۔ شما ٹیسٹ تیاری کتا باریں؟ ہاں۔ شر کاپی و قلم کشے، جلدی شروع بہ لکھگا۔ تارا کی آنکھیں گول اور دم چھوٹی ہے۔ اس کی چار ٹانگیں ہیں۔ بس نوں بیارتے۔ وتی نام، بلے نام لکھ کے بیارتے۔ مدثر، بیا ادا۔ مدثر؟ ہاں واجہ۔ تئی ٹیسٹ ءِ املا کجا؟ واجہ من بیہار بوتگ، ٹیسٹ ہستے۔ بیہار بوتگ؟ ہاؤ۔ اسکول ءَ آگا ہوں تو بیہار ئے، لیٹ کائے، ٹیسٹ ہوں تو بیہار ئے، ترا چون ایں؟ تو چیا اے وڑے؟ بدے دستا۔ بدے دستا۔ واجہ جا۔ ہاں، موچی ءِ چک، تو ادا چے کنے؟ موچی ءِ چک، تئی پت ءِ گوشت من پیداک آں۔ پیداک ئے، بلے من شانچو کئی دوبارہ منی نام ءَ لگی۔ چی گوتا؟ من ترا گوشتا موچی ءِ چک۔ منا گوشت موچی ءِ چک؟ ہاں۔ تو سنگت ءَ گڑے دی چو کر۔ ہاں۔ کر، کر۔ اے، اے، اے۔ چی شمارا؟ من سنگت ءَ جنتے، گوشت کلے۔ یل دیتی؟ یل دیتی، یل دیتی۔ یل دیتی نا۔ چی بک دیگا ئے؟ کسانی چوک کی گونڈوئی۔ وہ لوگا۔ ہاں منچو، تو چیا گریوگا ئے؟ ابا، مرچی من قسمت سک خراب ایں۔ صبح من لیٹ پاد اتکگاں، من اسکول لیٹ شتاں، من ماسٹر ٹیٹ ہبر دا۔ مرچی منی اسکول ٹیسٹ ءَ، منی دماغ آؤٹ اتاں، من سجے سوال بے ہیال کتاں، من ماسٹر ٹینٹ جت۔ چھٹی ٹیم ءَ یک بچکے گوں منی جنگ بو، من آ جا، آئی منا جا۔ من کہ لوگ ءَ پیداک اتاں، شیطانی بچکے من کن ءِ توکا بک دات ءُ دکو، من سجیں کتاب، گد ءُ بوٹ سجیں میچل اتاں۔ تو بگین من درائیں کار الٹا بوگایاں۔ منچو، تو وتی فجر ءِ نماز وانتا؟ اناں ابا، من دیر ءَ پاد اتکگاں۔ منچو، رمضان شت، تئی نماز اوں شت۔ اللہ ءَ مارا پنچ وقت ءِ نماز ءِ حکم داتا۔ اے نماز مئے غماں وشیاں بدل کناں۔ نماز کہ کنے تو سیدھا جنتا داخل بے منچو۔ اگاں تو نماز ءِ گوما وتی روچ شروع بکتیں تو اللہ ترا چہ راضی بوت، تئی حفاظت ءِ ذمہ ای زرتگا۔ منچو، تو اگاں منی گپاں زورے تو رمضان ءِ وڑا وتی نمازا بکن۔ چو ایدگرانی وڑا یکیں رمضان ءِ ماہ ءَ نماز کناں، پدا رندا مسیتا اسپیت نہ باں۔ منچو، تو ایدگرانی وڑا مکن قرباناں۔ ہاں منچو، کجا روگا ئے؟ ابا، ما رویں گداں مٹ کئیں، رویں مسیتا، اللہ راضی کئیں۔ کہ من نماز ءِ پابندی شریں وڑیا نہ کتا، اللہ غفور الرحیمے۔